هليا، اک پت واٽ نه پٽي. هليا هليا، 200 رپيا، 200 رپيا. هليا ته ننڍو هجي، وڏو هجي، پوڙهو هجي، پڪو هجي، عيد جو تحفو اچي ويو. 200 رپيا، 200 رپيا. اچي 200 ڪڍيس. سر 200 رپيا، 200 رپيا، 200 رپيا بولي. 200 رپيا عيد جو تحفو اچي ويو. هليا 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 هليا. هزار هزار جو 200 رپيا، 200 رپيا. اک پٽ وات نه پٽ. 200 رپيا، 200 رپيا. هيڏي عيد جو تحفو. وڏن وڏن سياستدانن جا جوڙا، نواز شريف جا جوڙا، آصف زرداري جا جوڙا، سائين مراد علي شاهه جا جوڙا. هر وقت ۾ اچي پا عيد جو تحفو اچي ويو ته عيد جو سائين مراد شاهي خميس ڏي. مون کي سائين مراد شاهي خميس ڏي. سائين مراد علي شاهه جي خميس بابا. 200 رپيا، 200 رپيا. اجا اهي ڪپڙا سستا هوندا نه. ها سائين، 400 جو 200، 1000 جو 200. گهڻي؟ هي سائين مراد علي شاهه جي خميس اچي وئي ته سائين مراد علي شاهه جي خميس اچي وئي. وڃي گهم ٻيڙا ئي پار اٿئي. 200 رپيا، 200 رپيا. اک پٽ، اک پٽ. اڙي مراد علي شاهه جو وڳو ٿوري 200 رپيا، 50 رپيا. ميمڻ واري چڪني واري قميص ڏي. شرجيل انعام ميمڻ جا وڳا اچي ويا. بيدا چڪني واري شرجيل انعام ميمڻ جي قميص اچي وئي. 200 رپيا، 200 رپيا. شرجيل ميمڻ 200 رپيا دا، 200 رپيا. اڙي يار هلي اچو. هيڏي آ، هيڏي آ، هيڏي آ. هن خميس جي ٻانهن ڪيئن آ؟ ها صحيح آ. اڙي ادا، هي ڪانچا. اڇا ڪانچا. تون به تمام بيوقوف. يار گرمي لڳي پئي آ، توکي کل آ. اچي اچي، يوسف رضا گيلاني وڳو پا. هليا هليا مور منهنجا، عيد ڪيو، عيد ڪيو. 200 رپيا، 200 رپيا. 30 رپيا ڏيئي، 30. يار عيد لڳي پئي آ، 900 رپيا سلائي آ. پوء لاڪ ڊائون لڳو پيو آ، غريب آهون. پوء وڏن ماڻهن جا ڪپڙا ڏي. هليا هليا هليا. وڏن ماڻهن جا. ادا اهو ريس وڏي جا اٿئي ڪپڙا، ريس وڏي جا. ريس وڏي جا چمچا سڀ کڻي آ. ريس وڏي جا ڪپڙا ڪونهن، چمچا کڻي آ. هليا دا هليا، 200 رپيا. عيد جي سوکڙي پاڻ به پايو، غريبن کي پارايو. هي ڇا آهي؟ خميس جي کيسو ڪيئن آهي؟ معنيٰ ٻانهن کي. اڙي ڪانچ ميان انڌا، تون ٿو ڪرين. آغا سراج دراني جو جوڙو اٿئي، آغا سراج دراني جو جوڙو اٿئي. هيڏي آ ڀاء، 200 رپيا. پائي ڏس، پائي ڏس. پائي ڏسان. اگڙ پڻ ڏيندو آ. اڙي اگڙ گهران وٺي جا. اچو ادا. هن ۾ رٻڙ ئي ڪونهي. اهو سنڌ جي سڀني ڪرپٽن، چورن، لٽيرن جا ڪپڙا پايو. 200 رپيا جوڙو. ليڊيز جا. دلشير جو نه آهي ڀائي، قائم علي شاهه جو اٿئي. ممتاز مولائي جو ڳهڻو آهي. ممتاز مولائي جو وڳو پائي. ممتاز مولائي جو ڳهڻو آهي. اچو اچو. ممتاز مولائي جو وڳو آهي، 200 رپيا آهي. ياسين ياسين ياسين. ڪهڙا ڪيو آ؟ ليڊيز جا. ماين جا ڪونهن، ماين کي هوڏانهن وٺي وڃ. ماين کي پئسي پئسي. هليو هليو. هلي چا، هلي چا. 200 رپيا، 200 رپيا. سڀن چورن جا ڪپڙا، چورن جا ڪپڙا. 200 رپيا جوڙو. عيد ڪيو. اچو هليا، وات پٽ اک نه پٽ. ليڊيز آ نه؟ اڙي ليڊيز آهي. ڪوئي گل ليڊيز اٿس. گل ليڊيز اهي هوندا آهن. هي سائين مراد علي شاهه جو. سائين مراد علي شاهه جو پانچ جو اٿئي. سائين مراد علي شاهه سيڪريٽري جا پئسا اٿئي. سائين جي ڪپڙن کي ڪوئا کائي آهن ڇا؟ اڙي بابا، بس ۾ ڦاٽي پيو هوس چريا. تون ڀلا وٺ جانجهر. اچو ته اچو، هڪ لک ۾ ڀاء. اچو محمد اچو. 200 رپئي ۾ وڳو، 200 رپئي ۾. خميس خالي ڏي، گوڏ ٻڌندو آهيان. گوڏ سال وارو قميص نه آهي خالي. خميس گوڏ مون کي آهي، خميس کپي. گوڏ ڪٿان اٿئي؟ ڪوڏي پئي گوڏي آ. خميس هلي اچو ته هلي اچو. ادا خميس جي گوڏ ڪونه پوندي آ. پٽ وات نه پٽ. هيڏي اچ، 200 رپيا جوڙو. هليا هليا جوان، هليا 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 هليا. 200 رپيا، 200 رپيا، 200 رپيا. شمن ميرالي علي شاهه جا ڪپڙا پايو، سائين آغا سراج دراني جا پايو، نثار کوڙي جا ڪپڙا پايو. 200 رپيا، 200 رپيا. عيد ڪيو. هي سائين خورشيد شاهه جو وڳو اچي ويو مارڪيٽ ۾. سائين خورشيد شاهه جو وڳو اچي ويو، 200 رپيا، 200 رپيا. سائين خورشيد شاهه جي فيصلا ڪر سکر ۾، سڄو سکر ٻڏل آ. سائين جي ڪانچ ڏي، ڪرامت اچي مون ۾. اڙي سائين جي ڪانچ ڪونه کپي، سائين ڪاوڙجي پوندو. وٺ ته پورو وڳو وٺ، وات پٽ اک نه پٽ، وات پٽ. سستا ڪر نه. هلي اچو، هلي اچو، 200 رپيا. هي ڪهڙي سياستدانن جي ٻارن جا ڪپڙا آهن؟ اي سائين، هي عمران خان جا ٻار ويا پيا نه گاڏيء ۾ مٿان ڪري پيا، هن سان کڻي آيو. 200 رپيا، 200 رپيا. ننڍڙن کي پارايو، عيد ڪرايو. هلي اچو. ادا هن جا 15 رپيا، ننڍڙو آهي. يار تون ٻڌاء يار، عمران خان جي ٻچڙن جا. ڪپڙو ٿو پائي 15 رپيا ٿو ڏي جان ڇڏ ٻڻي ڇو ٿو پري ٿي اچي ويو گهوٽ اچي ويو گهوٽ اچي ويو هليا گهوٽ 200 رپئي ۾ 200 رپيا 200 رپيا پاڻ به پايو ۽ پنهنجي ڳوٺاڻن کي پارايو زڪوات ۾ ڏيو فطرن ۾ ڏيو وڏن وڏن سياستدانن جا ڪپڙا اچي ويا اڙي ننڍڙي ٻارن لاءِ کپي. اڇا ٻارن لاءِ کپن. اهو وٺ عمران خان جي ٻارن جا ڪپڙا اچي ويو. اچي اچي ٻيو به اچي ويو. هن کان وڏو هجي ٿورو. وڏو هجي ڪونهي ڪو. لڳو 200 رپيا ٿي ويو. هليا هليا هليا. ڀائرن جي لاءِ وڏا وڏا اچي ويا هن ۾. 200 رپيا 200 رپيا 200 رپيا. وڏن وڏن سياستدانن جا ڪپڙا اچي ويا. سائين مراد علي شاهه جا ڪپڙا اچي ويا. مراد مراد جا ڪپڙا اچي ويا. اچو اچو. هي ته ڪيو. ادا هي گهڻي پاءُ آهي؟ ادا 200 رپيا. 200 رپيا پاءُ. بابا هي هي ٿي بيهه وڊيو ۾ ڀرجي سگهو. هي هي ٿي بيهه نه. هي هي ٿي بيهه. هن مان اڌ ڪلو ڏيو مون کي. اڌ ڪلو ڏيو دادا. اڙي مهانگائي تيل چٻي ڪري ڇڏي آهي. جيڪو 300 سڌي آهي عدالت ڪونهي. جيڪو مزوريءَ تي وڃي ٿو يهي ته ننڍڙي آ. اري ڪچي تون بيهه. اري باهه تو ڪجي ڪاچ ۾ باهه حقيقت جي آ.